الحمدللہ رب العالمین. الحمدللہ موے دا دعوی دا سورت. Hey there. Subscribe to my دا channel. سے دعوی دا چھ مراد Also دے press this bell icon. رد پٹولو اقسام دا شرک اور پٹولو اقسام دا مشرکانو. لاڑی عظیم شان دعوی دا. ادا نقطہ چھ حدیث کی راضی الحمدللہ تملأ المیزان. سبحان اللہ چوئے ندوم ثواب کی چی میزان و قیامت کی نی منڈا کی نی مطلب ریڈا کشید ثواب. لیکن الحمدللہ چوئے تملأ المیزان طول الطلب کی ڈکی ذکر دیکھ ڈلوی کمال. اور پدی کی معنی دا حصر مشتا اور دا تخصیص مشتا. ذکر دعوت سڑے کی نو پر دعوت کی بتعمیم نہ کہ دا پٹھے زمان دے استام دا خداو نہ شوکا نہ دا پٹھے خاص زمان استاڑو بگزیسا نشتا بس دعوت جوڑا شو گیا. دارنگی الحمدللہ کے دا تخصیص معنی بمرادی یہ خدا دے چلام دا پار دا تخصیص تے بل لفظ اللہ معرفہ دا. سیدی خان کی لکھلی تعریف الجزئین یفید الحسرہ کلے چھ مبتدا خبر دوارا معرفی نو حسر معنی مرادی نو معنی دا الحمدللہ لا لغیرہ من نبی نو ملک نو ولین الاخری. حمد خاص اللہ دے لا نسوا دا حمد نہ نبی لشتا نہ ملک لشتا نہ ولی نہ انسان قبر نہ پیر لا نہ فقیر لا نور نوے نفی کے اثر وہی دیتا نفی اما عدا. اور دا حسر پتور بانے دا پلفظ دا لہو الحمد سرم راغلے لہو الحمد لوی مقدم کرے دا حسر دا بارا سورت سبا والیات سورت رومت اللہ سیاد. دارنگی بلد راضی فللہ الحمد حسر دے سورہ جاسیہ شپک دیر سیاد کی. ارگل چبرے کے معنی دا حسوان ذکر نور ترکیبون ارال اللہ الحمد للہ الحمد الحمدللہ. اور پدے کے قرآن کریم کی شپگ آیتون کی امر کڑے دے نبی تا قل الحمدللہ تو دا سوایا گورے الحمدللہ نو دے کی وہ معنی تخصیصی ذکر وہ دعوی جوڑی دا بسرنگی رد راضی پٹولو کفریات و مشرکانو. دائیں تفصیل بیادا ہے دا الافلام پا الحمد کے الافلام جنسی دی یا عہدی دی اور غردار چیزے تا الافلام عہدی ہوئی. ذکر علماء عربیت تو علماء اصول فقہ تلوید توضیح اور دارنگی نور الانوار ای کلی کلی پا الافلام کے دا الافلام عہدی چرے دا حقیقی دی اور جنسی تم حقیقی ہوئی اور استغراقی وغیرہ چدا مجازی الافلام دی نہ حقیقت چسو پر امکان لگی مجاز سمجھنے مو ہے. دیدے کی یا خوا الافلام کہ جنسی والی نمان ماہیت دا حمد خاص اللہ علیہ ماہیت دا حمد بے اللہ علیہ سنگ مخلوق لمشتا کنا نہ مراد و حمد دا مرادی حمد شرعی. مجھے بلی کہ دا سوال جواب راضی نو دا پری دا کنا دا سوائے الافلام عہد خارجی. عہد خارجی دا پارا معہود فرد مخ کے نپکاری وائے غشتارے کنا قرآن کریم کے احادیث و صحیحاؤ کے و محکموں کتابوں منزلوں کے اللہ تعالیٰ خپل حمدون ذکر کری خپل اسماء ذکر کری خپل صفات دا کمال ذکر کری. دا الافلام تراجی کا کنا دا سوائے الحمد آغا صفتون ہے اللہ قرآن کی ذکر کری آغا صفتون ہے محکموں کتابوں کی ذکر کری آغا صفتون ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر کری اللہ دا پارا دا ټول خاص دی یو اللہ دا رب الچالے موائے دے اصلی مفہوم دا
دا لفظ الف لام پر باندې دلالت کوي. حمد په لغت کې څه ته وایي؟ حمد بساوی کې حمد ویل کې ثنا او جمیل بالجمیل اختیاری خصنا خ ذکر دی او سړی کې ولې خ کاری کړی کا فارسی کی آیت سسودن ہوئی ستائش کردن، پختو کی آیت ہوئی ستائنہ کول. دا جکم کتابونو کی مولیانو تاسو سویلو چې حمد په لغت کی ستودن دوئی او په اصطلاح کے ثنا و جمیل بالجمیل اختیاری تھی دا غلط دتویلی وی استاد دا غلط ہے. دا ودای سے لگا سڑے ہوئی شیرا ډوډۍ ته په لغت کې ډوډۍ وي او په اصطلاح کې ورته خوبز وي. او یو شی دا وایي فارسی او پښتو د عربی فرق دی. نه په لغت کې ویل کې ثنا او جمیل، لغت کې ویل کې ستودن، لغت کې ویل کې سایه کول، دا لغوي معنی. ابھی لوگ اصطلاحی معنی ورزی نہ کرنا، دنے اصطلاحی معنی جوڑا. په اصطلاح کې حمد څه ته وایي؟ اصطلاح کې حمد اللہ تعالی ثنا باسمائه و صفاته التي ذکرت فی کتب اللہ تعالی و فی القرآن. حاصل دا سوا حمد اللہ شریعت کی دار اللہ غز نمونہ و صفتنا جو قرآن کریم کی زی بزیشتا حدیث صحیحو کشتا اگر شکل اللہ لعقیدتاً ثابت ہے او قولن وی عمل پم کے اللہ پر خاص کے دیتا ہوئی حمد اللہ تعالی دا حمد شرعی دے. اور در حمد مفہوم ہر گلے سے قرآن مانے حوالہ ور کرنا. قرآن کی ذکر ہر صورت کی شمار پکار دے چلی کہ اسماء اللہ کم کم دی سو اسمائی بکے اور بلے کہ اللہ صفات فعلیہ کم کم دی. دغه شراوال انداز الحمد مانش وکا الحمد دا سے جملہ چې رست قرآن ټول د تفسیر دی نو پائے کہ اللہ تعالی صفات سره دی صورت کے مستامخ کے منہ بیان کر نو دیو جنا معنی اس لیے دا شو الحمد اگر ټول صفاتونه کہ اللہ ځان له قرآن کی بیان کړي او په حدیث کې دا نه پر بیان شوی. Subscribe to my channel. دا خاص یو الله Also درې press this bell icon. بیا ودای تشریح شروع کی کنه دا اسم دے دا صفت دے دا صفت دے دا صفت دے دا بل تعبیر آسان سره اغه صفات الالوہیت تو صفات الربوبیت کله صرف دی الوہیت ذکر کی ربوبیت ته شامل کی. دغه چې الله ځان له ذکر کړي دا سری خو صفات د ربوبیت او د الوهیت دي کړه. نو تفصیلی معنی دا او چې الحمدللہ ټول صفاتونه د ربوبیت او د الوهیت چې خاص الله لري. عبداللہ ابن عباس پر ایک لگ تفسیر کیا تفسیر ابن عباس سے کم مشہور دے نہ ابن عباس کو پہلے نہیں لکھے تا وہ صاحب قاموس اگر شورو کرے دا عبداللہ ابن عباس تفسیر سر کتابوں نرا نقل کرے انو میں والاخر تنویر المقباس دیو مرگی پہ چرت مشبہ پہ غل کرونا اب دا تنویر المقیاس مقیاس دا بیدہ گورے تنویر المقباس قبس پی جائے میں قبس لئے رانا دا کی تفسیر ابن عباس لیکن قاموس والدہ کوتاہی کرے دا کہ عبداللہ ابن عباس تفسیر خود بڑے راوان روایتون سرا نقل لے ادا عجیبت سڑے رے دا چکم تفسیر ابن عباس پر ضعیف طریقہ را نقل دے دا غرا جمع کری سنگ قلبی و مقاتل دا عبداللہ ابن عباس شاگردانو کو پباب دا جرح و تعدیل کے ویلشی ریشی دا دوار چی راویان قلبی و مقاتل بالکل ضعیف دی واحدی پباب دا تفسیر کے نو دیولے کہ ضعیف تفسیروں نے راوڑا
ہاں تفسیر ابن عباس کے ٹک دا روایت دا کلوی و دا مقاتل لے حکم تفسیری چی دبل چا پسند سرم نقلی مجاہد ہم نقل کری بل راویم نقل کری زحاق وغیرہ خیر باعث رہتا ہے دوسرے بیا قبلی اغواہی تفسیر زدہ نقبلی خکلا چدے پائے کے متفردی نو متفرد روایت پکی دیر کم دی چرتا تفسیر ابن عباس پدی تفسیر ابن عباس کے معنی لکھلے الحمدللہ معنی لکھی الوحدانیت والالوہیت والالہت للہ تعالی وحدانیت و الوہیت خاص یا اللہ لردی نکرہ دو الوہیت معنی بگراؤ رکھا صفتنا دو الوہیت خاص یا اللہ دی پختو کی منرائن تعبیر کول شو معنی کی معنی کی خدا ویلی شکا ندلت ویلی شی صفتنا دا خدای تو خاص یا اللہ دی استا معنی شکا دیت صفات الالوہیت ہوئی ہاں تشریح بیا کہ دا اللہ دا نمون صفات خمونگا ہوئی شمار نشتا گا لیکن معلومی چاہ پدواؤ کے کلم منحصر کی دغ صفات الہی آپ سکے پرم دلائل کرتاب الازویلو چل سورت طلاق پا آخر کرائے خلاصہ راضی چن اللہ علی کل شیء قدیر واحاط بکل شیء علما اے دوی صفات القدرت و صفات العلم بس دا دو خبری اللہ تعالیٰ پارسی بانی قادر ہے دا قدرت نہ سے بار نشترے اللہ تعالیٰ پارسی بانی عالم نے عالم الغیب دا نہ سے پٹ نشترے دار صفات الالوہیت خلاصہ شوا دیو جن صورت آل عمران کی برائشی اللہ تعالیٰ عقلیت دلہ نے ذکر دے دوٹے کی ذکر کی العزیز والحکیم العزیز کے اشارہ کی صفات القدرت تا الحکیم کے اشارہ کی صفات العلم تا بڑے دوٹے کو کی راجہ مکڑ اداد وٹ کی بیا راجہ مکڑ اللہ سورہ اخلاص کے بلب سے سمت کی اللہ و سمت اللہ کولی شدا کنا ٹول سمندر چرے پیو کوزہ کی راجہ مکڑ ٹول صفات الہیہ روڑ پاس سمت کی راجہ مکڑ اللہ کولی شدا دا علم دے ابن ابی دنیا لکلی کتاب کی پائے کہ ابلیس وسوسے لکلی خلق ہوتا یو عالم و یو عابد شیطانانو دی ابلیس تاوی چې مونږ بری دواړو ډیر وسو کو موږ خو گمراه نه کړل ته زمون بابا یې تراته څه طریقه وکړه څه چلو کا ابلیس وی ماته پرې ماته معلومه نه مال چل راځي ها نو لاړ عابد تا دیو سائل په شکل کې وته تا یو مسلې تپوس کو او شیخان شیخوڑا کو په مسلو نه پوي دا بیل مشیخیه وته الله قادر دې پرې چې دا ټول اسمانو نه ټول ازمکا غرونا په یو اگې کې راځم کی په یو اگې کې نا خو بیل مشیخ وکنا هغه تعجب کو خدام څنګه کی بس دے غلے سے لڑ مگر تو یہاں میں خو کافر کہاں ولی شکیو کو دا اللہ پا قدرت کے عالم پسی لڑ عالم دا قرآن اگر دا تپوسو گو اللہ قادر دے شراٹو الاسمان نظم کا پیا ہو گئے کی راجمہ کی اگر گیلا ستوئی مڑا ورتوی آغا خو ازارا دا شیئن یقول له کن فیکون پاگے کنے شددین پتنگسیس کی مراجمہ کولی شی ابلیس تینا واپس لڑے یا مولا سڑے نشی دا عالم نے دا قرآن دے نشم گمراہ کولے نکی اللہ تعالیٰ دا سوایا تول صفتون اخپل اگر آجمع کی پیور ٹکی گے کل پر دور ٹکو گے العزیز والحکیم دل تیرا جمع کا بلفظ حامد کے کن اور تشریح پارا و بیات تفصیل کے چٹول صفتون دا خدای تو
کہ اختیارات و تصرفات و قدرت دے علم غیب دے دا یو اللہ لرخاص دی. نو رد سے پٹولو مشرکان کہ سوک دا صفتنا دا قدرت یا صفتنا دا علم غیب مشکل کشائی فریاد رسی سو کی صاحبتی اخپل معبودان لرا بوتان لرا سو کی صاحبتی ملائکو پیریانو پیغمبرانو پیرانو لرا سر لرا تاثیرات ثابتی جنات لے ثابتی نپائے ٹولوانے رد رائے پدی دے کنے چدا حمدنا خاص اللہ لرا ستاسو معبودان لرا نری نبی ملک جن وغیرہ پار نری دائیں دا شرک چکم اقسام فی التصرف فی العلم فی العبادت والدعا والنظر وغیرہ اگر طول پرے کے رد شد کہ صفتنا دا قدرت دا علم دا غیب دا خاص و اللہ لرزی صفتنا دا بندگے ہم خاص اللہ لرزی اصل شریک نشتا ددین اچت دعوی پا عالم کی بلے نشتا اچت مسئلہ الحمدللہ ذکر منگو دا سورت دعوی دا بلکہ دا قرآن کریم دعوی دا ہماتے بڑے کلمہ کی کمال ہو سمر لوے کمال دے دیو جندہ سکنوی سبحان اللہ والے نوی الشکر للہ والے نوی المدح للہ والے نوی پائے گدا مانا نشتے جکم دل تمگا ذکر کر دا کمال بڑے کے نرازی ہر گلے چ الحمد کی منگے صفات اللہ درشان ثابت بھی نورت سے پا منکرین صفات بانے معتزلہ و جہمیہ بانے رد شکا کہ سوک صفات نہ مانی اللہ دا پارا بالکل نہ مانی یا سوک اللہ تعالیٰ سر پا صفات کے دا صفات تشبیح کے للہ نشوائی کہ وہ شرک رائے کا دوارو ڈروانے رد دے خدای اور دعوت چ عالم تے قرآن کریم پیش کئی دعوے دپارا اس بات پکاری نو فرمائی دلتا رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین دا درے والا دلیلو ندی دپار دا الحمدللہ اثبات الدعوات بالادلہ دا سکم جانا معلوم ہے دا دلیل نہیں دا نحیان لکلی وہ سو نحوی دا خلق نہ ہوئی کر خواب دا شرجامی اور حاشاوی سے عبدالغفور ہوتا ہے ماں سر پنجاب کی شوروں فاغی کی دا قانون لکلے سنگ قانون سے موصوب یو حکمی و موصوب بے صفت بانے نو صفت علتی دا پاردائے حکم دیدے کہ اللہ حمد پر ځان له ثابت کړي خو ور سره صفاتونه ذکر کړي کنه ولې ذکر کړي دا صفاتونه دلیل له پاره حکم لگتے چھوئے اکرم زیدن العالم اکرام کو د زید اغه زید چې عالم نه سمن د علم د وجه نه اکرام کو نو پدې بنا باندې موږ ویل شو چې رب العالمین دا علت ته دا دلیل دمخ کے الحمدللہ دا پارا نو طریقہ استدلال بیادا ادتم ادلہ کیلو عقلی ادلہ نقلی ادلہ وحی ادلہ دا عقلی ادلہ یو قسم دے شکل اللہ تعالی خپل اسماء و صفات ذکر کئی پتہ اسماء و صفات کے دن عقلی دلیل پرو دی کنا دا قرآن کشتا خپل اسمان ذکر کی لگا سورت لگا آیت الکرسی کے ورائش استدلال بے اسماء اللہ تعالی دلتا میں استدلال دے دا اللہ پا اسماء آصر رب دا اللہ تعالی صفت دے رب اور تخصیص دے بیا پر رب العالمین سرا اسی رب خو ببجہ میں اطلاق کے دے رسول راضی کچھ رب العالمین وین دا اللہ نے سوا بل چاہتے اطلاق نہ کی کنا
نو عقل دا معنی چې ټول عالم په تربیت کې الله ته محتاج دی، نو دا دلیل عقلی دی. هر کله چې ټول عالم تربیت کې الله ته محتاج دی نو حمدونه بس صرف دی الله د پاره دی، شریک سره نشته دی. دلیل دی چې الله خالق دی، مالک دے، رازق دے، مدبر دے، اصلاح کون کے، حفاظت کون کے، ٹول موجودات دے. تو رب لفظ دے ٹول مانو تو شامل. دلیل عقلی سے عقل والے منی، عقل والے سنگ منی دا اللہ ربوبیت دے کہ اگر سے نہیں ذکر کرے خو بل دے قرآن کریم ذکر کئی سورت مومنون شپگ اتیا و اتیا کی سورت مومنون کہ اللہ دا مشرکین و اعتراف ذکر گئی چقرار کو پریبانے سے اللہ تعالی رب دے بروخ کتا رب دے. سنگا فرمائی قل من رب السماوات السبع و رب العرش العظیم. تپوسو کا دو اسمانون رب سوک دے، دا عرش عظیم رب سوک دے. سیقولون للہ دی بے خاص اللہ دا پارا غیر رب دے. نرم دا سے آیتو نشتا نو دلیل تسلیمی دے، نیچے دلیل تسلیم کے نو مدام تسلیم کا کنا ہے. رب لفظ رب دے تو صفت مشبہہ دا تربیت نا، بعض ویلی دا صفت مشبہہ دا مصدر دے مبنی للفاعل تربیت کو ان کے. اور تربیت پاسل کسی تو انشاء شے حالا فحالا الى حد تمام شے پا دمد موانی اوچتا ہے تدے چی کمال تو رسی درتوی تربیت پالن کول. اگر تربیت پاسل کی دو سیزون بیا مرکب دے اس پالن نا اول دا دے چی دا پالن سیزون پیدا کول اگر انعامات سپائے بانی پالن کی سو کی پیدا کی یو اللہ بارانون وری بوٹی رو باسی دا دم دم کئی کن نو دویم پاس سیزونو کی بیا تاثیر چول ولی کلی یو شی تو خوری لیکن مڑی گے بنا مرض براشی دربان نہ تاثیروں پر کسو کچی اللہ نہ اللہ رب العالمین نے پسمانا پختو دامانے چھ سپالون کے پالون کے ہمور اپلارمی استازمی نہ رب العالمین مانا دا دے دو سیزون مانا مشتمل دا پالن سیزون پیدا کون کے خوراک اسکاک پیدا کون کے بیا داغے دا خوڑل دا پارا شنڈی غافونا جبا مرے و میدہ وغیرہ پیدا کون کے ندار کے پائے کہ اثر اچون کے بدن نہ ترقی باعث رور کی صحت باعث رخیص سکی نہ مجموع شرال دے ربوبیت الہی ہوئی دا درب المانا ویلو چاول تفسیر دے بالقرآن القرآن یفسر بعضہ بعض. سورت شعراء کے دا مانا ذکر کرے دا دا موسیٰ علیہ السلام بیان دے تقریر فرعون تا کہا فرعون ربوبیت نے من نے پی جند دا سورہ شعراء کے پائے کی دا ربوبیت ذکر دے ربوبیت ستوئی مانا درہ دے تراوڑے در تفسیر کے نمبر آیتنا ٹھیک ہے. قال فرعون وما رب العالمین قال رب السماوات والارض وما بینهما ان کنتم موقنین. دل شاعت نے شور ہو رہے رب العالمین ستوئی ناغوت اصل کی دا عالمین تفسیر کی نا صبر در رب ان تفسیر چلے دا خدا عالمین تفسیرات ابراہیم علیہ السلام پر کلام کیوں گو رہے
اور دغ آیتون کی جا ذکر بھی جاتا ہو یا نا ٹھیک ہے. Hey there. ابراہیم علیہ السلام ہوئی رب ستو And also press this bell ادا icon. اتو یا ناراضی الذي خلقني فيهدين والذي هو يطعمني ويسقين واذا مرضت فهو يشفين والذي يميتني ثم يحيين والذي اطمع ان يغفر لي خطيئتي يوم الدين. پیدا کرے مو ہدایت را تکی خوراک را کی اسکاک را کی بیمار شم شفا را کی مرگ را ولی جنہ ولی تمل رم چ مغفرت بزما کی دا صفتون والا شیر دے ترب ہوئی خرب دا رب تشریح ابراہیم علیہ السلام کرے گا اتو یا ندواتیا پورے دارنگی صورت واقعہ کی دا تپنزوس ندر ویا پورے اگر تو یہ خلق و مواد تربیت خلق و مواد تربیت دا تربیت مواد سری دانی دی غلید آفانتو ما تحرسون افرائیت ما تحرسون کروندے تاسو کوئے ٹھیک دا کوئے لیکن روباسی اللہ دانی دل پیدا کری حاصل دار ورپسی ہوئی اوبے دل را پیدا کریا ورپسی ہوئی وورے دل پیدا کرے دے دل لنگر سامان ہوئی کر دل لنگر سامان اللہ پیدا کری. سورت یہاں بسکی دا تل سیاد ندو درش کوری تفسیر ربوبیت دے اگو رہے فلینظر الانسان الی طعامہ دیکھ پر ڈوڑے اور پکڑی تو اگو رہے سمدستی مخرا لگ فلینظر بانے عمل ہو کہ ثواب بدیوشی ڈوڑے مخ دگے خورا فلینظر بانے عمل ہو کا یردا کم زیوا دا چھا پیدا کرے گا اللہ رائے تفصیل پائے سورت آبسہ کی ذکر کرے بیا بسم اللہ ہوا بس خورا ہے کنا سورت بقرہ کی ممال سر کے رائشی رب اللہ دے سنگا تاثے پیدا کرے عظمت کے پیدا کرے اسمان پیدا کرے باران نوری بوٹی روباسی دے ٹول دے لکھی تفسیر ربوبیت دا اللہ دا خود قرآن نے یو تفسیر شد ربوبیت شامل شبہ کے ٹول انعامات داغے پیدا کون کے دا سوک دے بس یو اللہ دے ادیت توحید و ربوبیت وئی باقی لفظ رب چرے زدے معنی دا لغت کتابوں لسان العرب و قاموس بلکہ تفسیر قرطبی اور نورو دل معنی ذکر کری رب بمانے مالک رب بمانے سید رب بمانے حاکم رب بمانے نظام چلا ان کے رب بمانے اصلاح کو ان کے رب مانے جمع کو ان کے رب مانے پالن کو ان کے دیو حال نہ بلحال تنقل کو ان کے رب بمانے معبود رب بمانے انعام کو ان کے رب بمانے صاحب اب لغت کی استعمالی گرا سے اور سمانے قرآن کریم کم دغ معنی مستعمل شیری آما بیا تفسیر کے طریقے لیے رب دے کہ دا مانا وہ سنگ رب دے العالمین دس رمویل اشارت تخصیص تا اسی کہ وہ بندے تا ہے سڑی تنسبتو کی شد آغا رب دے نمانا لغوی فکر دیشی شد آغا بے مالکی ذکر پا غیر دا اضافت نا رب و اطلاق کو مخلوق بانے کے دیش دارنگ اضافت خاصہ غیر اللہ تا رب هذا البیت تصویل کی کر مالک در بیت لیکن کل چی اضافت عامی چی رب العالمین رب الناس دا بیا عالم طول شامل لے دا اللہ نے سوا بلچہ و ندایت داغ بیان کی ہے دل تیزے کا بباب دلیل کے العالمین ہوئے کہ خبر صفائشی شاشک بادی نشی عالمین جمد عالم دا عالم لغت کے اغسی سوئی چی بل سے پائے بانے معلومی علامت چی ورطا ہے علامت نشار دیتا چی دا طول ماسو اللہ دا علامت تے پوجود دا اللہ و پتوحید دا اللہ بانے خدا مقصد شکا
ملائک بھی انسانان پیریان جمادات مایات وغیرہ نباتات دلالت کی وجود اللہ و داغ پا توحید بانے ذکایت علامت وی عالم اور دغ معنی چرا دا عالمین آغا سورہ شعراء کے اس کو رہے فرعون مناظرہ دا موسیٰ علیہ السلام سر کولا خود دوکے کولا وی ما رب العالمین موسیٰ علیہ السلام پہ پویو اگو تیتر عالمین معنی جوڑنا پیجنے دا فرعون مطلب دا ہو چی عالمین زمان مصر تا ہوئی اگر مصر تربیت نظام خزکوم نو رب العالمین خزشوم کنا نو موسیٰ علیہ السلام ورطے آل سلید شاید نشورو سی ورطے غیر رب السماوات والارض وما بینہما بیا ورطے ربکم رب آبائکم الاولین بیا ورطے رب المشرق والمغرب وما بینہما دید جمی ما سے واللہ ہوئی اصغ رب ان کے خصوصی اضافتون قرآن کریم کے اشتا رب موسیٰ و ہارون رب العرش رب السماوات رب المشارق والمغارب رب المشرقین والمغربین رب العزت رب الشعراء رب الکعبہ رب هذا البلد رب الفلق رب الناس ام پا اللہ پر خاص کی خلب جا عالمین دے ٹولت شامل شکا دکتا دیر عام دلیل دے ادھے کہ بیا اعتراض چ عالم بخپل مفرد سوالے ٹولت شامل ہو دا جمع اول اور چ عالمین دل راول چې سا شک پاتې نشي کنه چې چونکه اشاره دې چې په عالم کې به ډېر اجناس دي هر یو جنس ځان د پاره جدا جدا عالم دی عالم د ملائکه جدا دی عالم اعلی ته عالم اسفل جدا دی عالم الارواح جدا دی عالم الحیوانات جدا دی نباتات جدا دی د دې ټول عالم عالمین او رب څوک دی بس یو الله نو دلیل شد اللہ دا حمد دا پارا چی الحمدللہ یہ تفریح